ڀرياسٽي جي وارڊ نمبر 5 ۾ 3 ڏينهن گهر مان لاش هٿ آيو. مامرو جنهن جي قتل جي الزام ۾ گذريل ڏينهن پوليس سندس گهر واري ريما ڪلهوڙو کي گرفتار ڪيو هو ته مبينا طور زهر ڏئي مڙس سجاد ڪلهوڙو کي مارڻ جو الزام آهي جڏهن ته فوتي جي امڙ ڪونج ڪلهوڙو، ڀاء اعتزاز ڪلهوڙو قرآن پاڪ هٿن ۾ کڻي ڀرياسٽي پريس ڪلب اڳيان پهچي ويا ۽ سخت احتجاجي مظاهرو ڪندي چيو ته 3 ڏينهن اڳ منهنجي نوجوان پٽ سجاد ڪلهوڙو کي ظالمن زهر ڏئي ماري ڇڏيو آهي ان جي ايف I R ڀرياسٽي ٿاڻي تي داخل آهي. ڪيس ۾ ڄاڻايل ٽن جوابدارن مان صرف هڪ عورت ريما ڪلهوڙو کي پوليس گرفتار ڪيو آهي جڏهن ته باقي ٻه جوابدار گرفتار ناهن ٿيا. هنن اعليٰ اختيارين کان مطالبو ڪندي چيو ته واقعي جو نوٽيس وٺي ڪيس ۾ گهربل سمورا جوابدار گرفتار ڪيا وڃن. S P D S P کي اپيل اهي ته نالو ڇا آهي پناهه کاتو کي اندر ڪري وڃي ڌمڪي به ٿي ڏئي ڌيريون به هن جون ڌمڪي به ٿي ڏين. منهنجي ڇوڪري کي اهو اڄ ٽيون ڏينهن آهي تڏو اڄ ڪيو اٿئون 3 ڏينهن ڇا آهن زهر ڏنو اٿئين ۽ ريما اها ٻڌي پئي آ ۽ پناهه خاتون وري ڌمڪيون ڏئي به ٿي اها به بي ڦار ٿي وئي اٿس پوليس هن کي ٻڌي کڻي اچي اسان جو پوليس جج S P D S P اهو انصاف کپي اسان کي انصاف کپي اهي ٻڌي پناهه خاتون کي به کڻي اچي پناهه خاتون جو واسطو وڏو آ ماين جو واسطو وڏو آ. S P D S P کي اپيل اهي مان هينئر تڏو کڻي آيو آهيان 3 ڏينهن ٿي ويا آهن منهنجي ڀاء کي زهر ڏنل آهي ۽ پناهه کاتو مان مون کي خطرو آهي ۽ 5 ڌيئريون آهن ان جون انهن مون کي هينئر ڌمڪيون به ڏنيون آهن ته توکي مارائينداسين. اهي ٻه نمبر آهن انهن جو واسطو وڏو آهي. انهن جو واسطو وڏو آهي ۽ نالو شايد ته. اسان جو انصاف ڪيو. انصاف ڪيو. S P D S P کي. انصاف ڪيو الله جي واسطي قرآن جي واسطي. مون کي خطرو آ پنهنجي جان مان خطرو آ منهنجا ٻه ڀائر به آهن مون کي به خطرو آ پناهه کاتو کي اندر ڪيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.